السلام عليكم سنگت شام جو پیرا سج بھی لئی ہے تمام سو نو کچھ خیال ا سوچو مو تے کہ خیال ہوے اواں سا وڈیاں منیا ما ونڈ کیا تے خیال کچھ اڑا ہن جے کنے کہ بھی انسان وٹ سونی صورت خوبصورت مکھ ہے ان خوبصورت سونی صورت سان جے کنے سونا خیال ہے قرب بھرو پیار ۽ خالص محبت بين لاءِ ناهي ته اها سهڻي صورت ۽ سهڻو مُک بيڪار ۽ رد هوندو آهي اسان جي خيال ۾ ڇو جو سهڻي صورت ڪهڙي ڪم جي جنهن جي من ۾ ڏين لاءِ قرب بھرو پيار ۽ شفقت بھريو لهجو نه هجي ته اهي ته شيون بيڪار آهن بابا جڏهن سهڻي صورت رب سان ڏني آهي ته کوشش ڪرڻ گهرجي اسان کي سهڻي صورت سان گڏو گڏ سهڻو اخلاق سهڻو ادب بي ضروري آهي ٻين لاءِ ٺيڪ آهي سنگت سوچيو مون ڳالهيون اهڙيون کي ونڊ ڪجن اوهان سان سدائين گڏ باقي